حبط بوقاتي دياردي وكعيسة يحبط كوريدي ملا كعذيبة إلهي قدرتي ده إلهي بقى يعني بتبادة ده له حبط دياردي كم يدعي كواحد تري عبد الخبير كده علماء ذي واحد هذين عبد الخبير صورته قال ما هني وعبد الخبير إن قداد أركتي إن هذا يمكن سكيلين كريم أو ديسبيبتو وجيسيني ما ذي قريب كم ده لأن مر كذا يكتو سيكولوجي لكن فرق هو كان صصة الكوفيد يكبرها كلا جرين واجد مشاكلك وقدر إن نبر ونك أو حوي هيستق شقالها اللي هذا بربركا وإن لا شقين يو قف عن شقذي جرينين تخصصنا أولهين فهم سنين إن لا شقين تاسوان نبر ون طبعا عنك قانون ومري يا قانون قرنتون مجرو وقانون إيه اللوائح معلك أو قرنو وكحساب تمي كو إيه اللبعة مجرو او سقي كلا قبنا مجرو هل قف با شقاليي هل قف بو شقيا هل كا قف يا دو عرضو الباب كا كبحبولي السلام عليكم ورحمه الله وبركاته كلنتي هبون ميل كستو نغلا سوتان رمضان كريم كنا سو دواده برنامج كيني خيل ديره تضبط كان برنامج كا حمرتي نوغا دكتور عبد الخبير او برنامج شهره oo ka hadlayay waxbarashada halkani ka daawateen barnaamijkeena waxaynu ku soo qaadan doonaa toddobaadkan oo horeyn dr. Cabdi Khabiir ayaynu bal horta ee maadaama barnaamij hore oo badan ku soo qaadanay oo kale oo kaga hadlayay waxbarashada dad kale duwanaana soo weydiyeen waa kuma dr. Cabdi Khabiir waxbarashadiisi maadaama imkana ka mid yahay barayaasha loogu jecel yahay ee jaamacadaha Hargeysa sidoo kale barnaamijkan intan ku dhex jirno wuxuu dr. Cabdi Khabiir inala wadaagi doonaa kana hadli doonaa saameynta barbaarinta jiilasha kala duwani mid togan iyo mid taban labadaba ugu horeeyo ku soo dhaweynaya dr. Cabdi Khabiir runtii aniga waxaan ahay dr. Cabdi Khabiir Maxamed Axmed dad badan waxay yaqaanaan Faisal magaca Cabdi Khabiir iyo magaca Faisal labadaba aniga ahay هذان بل تابتو سيو كلا بحين مقعدن أبي هويو وحي بحير عبد الخبير مركانش خاصة هويو الله حفظه وإنه شهي هويا عمري إذا الله كراجيو أمر صالحة وحي شيكتي ميدتك وشيكتي إن يوريوتي أنا ضلنين إن لقويري إن كاضري دونت واحد بحساء عبد الخبير مركا اللغة العربية دي يدو مركا ميد دبدين كرينين marka luqada carabiga ma sida iimaanta tahay awood ay leedahay meel ahayn marka waxay tiri Cabdi Khabiir kadib culimadu waxay yiraahdeen Cabdi Khabiir suurtagal ma ahane waa Cabdi Khabiir kadib magacii oo malaakayd isaga sii ahaa markii aan dhashay bay sheegtay kadibna waxa la yiri waa Cabdi Khabiir Cabdi Khabiir sidii aanu ahaa wax jiray waalidkay ayayday hooyo oo kale oo inamada magacbay hadba ku dari jirtay waa matrani mika kayso oo kale oo ayaga kadibna Faisal wuxuu dhalis iskoolkii markaan anigu tagay yar Cabdi Khabiir ama magac aan maadaama kaliya igu ahaa waa dibsan jiray oo aataq magac qariib ah oo la ilaalahayeen oo culus oo baan ka dhigan jiray kadib markaan iskoolka tagay waxa la yiri magaca kadibna Faisal labadii magac ee aabaya uu ku daray Cabdi Khabiir Maxamed Axmed Faisal Maxamed Axmed ayaan yaan idi laakiin magacii Cabdi Khabiir uu yaabay bixiyeen yaa ka bayday arintuna waxay ahayd labada magac kan fadilayay kan dadku ila leeyahay de Faisal iskoolkii joogo magac fadilayay kaasaan marka iskoolkii ku qortay saa daraadeed baa dhammaan dukumeentiyadeeda iyo waxa la wax xashaadeen haysto waxay igu yaalaan Faisal bay igu yaalaan shahaadadka dhan Faisal bay igu yaalaan haddana waxbarashada ku bilowday asaasi hadaan marka tarjumaadeeda dib ugu noqdo dhinaca akadeemiga khaasatan anigu aslan waxaan ku dhashay banka u dhaxeeya qabri bayax iyo jigjiga meel la yiraahdo Harre oo beeralaya oo qabri bayax iyo jigjiga u dhaxeysa oo labada magaalo badha qabri bayax iyo jigjiga waxa jirta 25 km qabri bayaxna waxa jirta 25 km ficilan labada magaalo qabri bayax iyo jigjiga 100 km bay soo jiraan marka waa meel beeralaya oo dooxo hoy biyo maraan xilliyada guga oo la yiraahdo Harre halkaas ku dhashay halkaas ku barbaaray oo de xogaa barbaarintii baseki hoose nolosheeda oo halkaas aan joogay kadibna xilliyadii dawladahii Soomaaliya iyo Itoobiya isku dhaceen wixii 70-meeyadii loo soo gaaray dhowr iyo 70-tankii markii dagaaladii soo cuslaadeen Soomaaliya iyo Itoobiya waxaan aniga iyo caay dadku waa qaxeen oo Soomaaliya u soo yaacayeen
سي أمني أهران ميركل الله قحدون كم بقى قوم بدت كان يورو بقى حيا يا براي كان يو بعزم يبجرين في الصومالي وحوي إيرسنين حقي صومالي وبطنين حقي صومالي وبطنين كدي من أنا جي فاملي جي قريب كم إذا هل كي بانك سوق حني وحان تغني قحوتي اللي هذا براوي ما قال أنا مك براوي ولا إذا قحوتي بدل دكانا وقحوتي بدل تجي قحوتي جالس أنا هي فاملي جي يقو هل كاس أنا تغني ما كان كونفورت البيت ما قتل وحق براوي وادي كونفورت الصومالي برا وكونفورت الصومالي وعي حيود حيسا ها وعاصمة دولة رسمية إمك بيدو وكملجار وعاصمة دولة سيمك ليهين وطا هل كاس أنا تغني هل كاس أنا كبر باري هل كاس أنا كقاطي دكسي جيجي هوس يرحى لا بد أصلا كقاطي دكسي جيجي سرى وحنك بحمد سكول كلونجري شيخ صوفي الشيخ علي صوفي بيدد مدارج علي صوفي شيخ مساجد كوها لكن سكن طريقة وحلونجري سكن الشيخ صوفي بالونجري مركا سكول كاس أنا سكن طريقة جينا كبحي جامعة دي دكري لبد دكري بعمل لها هاي دكري جي هوري وحنك قاطي جامعة دي ومضة صوماليات وحنك قاطي تخصص كليلة الدراسات الإسلامي الدراسات الإسلامي إسل الدكري لبعد أي واحد كقاطي جامعة العلوم والتكنولوجيا يمن يدون التخصص كذي هاي الدراسات الإسلام كذبنا سيع وحنضم عينا أوبير إديوكيشن صار مركب بريج وقصي وقدبو أو نقطة بريج عن سيم رأيو أي واحد قاطي دبلوم عالي أو التربية عامة وحنا كقاطي جامعة أفريقيا العالمية والسودان كتال كذب مركب دبلوم كدياري هذا أنا ماجستير كي واحد كقاطي جامعة ليلة البطانة ويدون السودان كتالا وحنا كدياري تخصص أصول التربية أصول التربية إسلا جامعة البطانة لفت جيدا أيام كدياري بي هج لي أو التربية قسم علمي أما التخصص المناهج وطرق التدريس المناهج وطرق التدريس ترجمة جيدا أكاديميكو لنا سلسلة دي وحبرشو وطا تنكلي أنا تخصص كيغو أما بروفيشن كيغو ومعلم معلم لماذا ما حصل بالله حلو هوري حلو دولي دي جيرين أيا وحن كسو بالله إنان متغ نقض معلمين تي بي بي دي لورن جيري أنا قوم معلم هو وحديقة أي بربر كي دولي دي دعاية دولي سومالي بربرتي ساسان مركا مركي بربر كي كدي من الدراسات كعليها أيان دياري كان دراسات كاسر دياري كدي منا وحن كهول قلي انت بضم بجامعات كويا لا سوماليلان جامعة برعو معلم كان نقضي جامعة القرني سابقا معلم كان نقضي جامعة بدر العالمية حاليا الى يعني جامعة حفرنت هاي تقريبا افري تون سنو صدح تون سنو كم اذا معلم كاها وحن معلم كاها جامعة البيان بانكاها وحن كاها جامعة الحكمة وحن كجري قدي مناهجته قديم من أجل السومالي الآن أيام صدق ذي إننا قديم ودي تادهين يسي وحناها قسم اللغة العربية هي تربية إسلامية أنا جا ممثل كام مسؤول كدين عاس أنا جاها قيبت اللغة العربية اللغة العربية تربية إسلامية أنا صدق إحنا بعناها هين مركا قيبت صدق إحنا نوصل رأي هجامين تا بهذي منهج ديارين تا أما دي بوجست منهج كا قسم اللغة العربية هي تربية إسلامية أنا جا متقنها مسؤول كدي مركا برامج كيغونا وكا سلسلة دي وحبرشادة مسقط الرأسية ميشان كل شيء وكا وبرفيشن كيغا أما وذي فضيدنا بداية إلى وقت أن يرى إلى يومنا هذا معلمان هاي ولا أزال معلما إن شاء الله ما امتدت به الحياة اسمنا اللي هي هول كالقل أنا هين معلمني مو لأنه واحد معلمني ما هين ما بقراني وهي إن بضن بض معلم هين طبعا وطد بضن بض وحصوبر تاي معلم ماله ولي بنا أنتي سيدات شكتي وحيب إلا بربركي كده بيوردن معلم بعض إلا إيه مك ظروفها هو ألاقى معلمكو وحيبا هو بدنا معلمين توجهان تصورها قصوين كتابة كرتو إن أرتحل كان عن وده عن أفرديو إن بدنا ما نكره اللي مشاكلات كمعلم كوي ماذا لكن أداني مكا يعني على سبيل السردي لما كان مسدح كلمة ذكر شيء هو معلمين تروح لك الميان صراحة وحلقة بين ميدان هذا لقى شقيين أيوه أما جوابها وحبر شذا لقى شقيين أيوه إنه أبدين يهين جواب شخصيات ليهين جواب شخصيات ليهين أبدين خاصة مرك لقى هذا ليه سكولات جامعات كوي كدوين وما ترى منك جامعات كوكله
waxaa laga yaabaa inay xeerar u qoran yihiin inay gudiye leeyihiin inay xafiisyadu shaqadu u kala qaybsan tahay in macallinka xuquuqda uu leeyahay iyo macallinka xuquuqda lagu leeyahay in la qeexo oo imika jaamacad markaa tagto oo kale jaamacadda aad tagtay dhammaan waxay ku siinaysaa maalaka wama calayka xuquuqda adiga lagaa doonayo iyo xuquuqda iyadu kaa doonayso iyo xuquuqda idiin dhexaysa adiga iyo maamulka iyo xuquuqda idiin dhexaysa adiga ardayga iyo xuquuqda idiin dhexaysa adiga manhajka yacni xuquuqyo dhan baa cad laakiin iskuul marka la yidhaahdo iskuulkii waxaa laga yaabaa qof baa leh qofkan iskuulka lehi takhasuskan maba leh nidaamkii tijaarada ee uu ku jiray ayuu habeen ka fikirayaa wuxuu leeyahy iskuul furo waa ganacsaday marka iskuul qof leeyahay oo ku dhisan barnaamij tijaari ah marka macalinka wanaagsan ee qiimaha badan waxa weeye macalinka galaas buuxa dhex taagan oo arday badan oo marka bisha la gaadho yani dhaqaale badan soo gudbinaya oo arday walba raalli gelinaya ilayn eeg ardaygii waxaa loo arkayaa ribxa tijaara ardayga waxaa loo arkayaa ribxa tijaara il dhaqaale loo arkayaa marka macalinka aan la xisaabtamin ee ardaydu ku jecel yihiin fawdada ardayga macalinku marka laleeyahay ardaydu macalinka way jeceshahay waa in la ogaadaa sababkay u jecel yihiin waa maxay macalinka qaarkood waxay u jecel yihiin yacni kownahu mudarisan mujiidan inuu yahay nin mudarisa oo macalina oo qiimo leh oo aqoon leh oo dhigis leh oo khibro leh oo cadaarad leh oo diyaarin leh oo meel gaadhsiin leh qolalkaasay ku jecelyihin qolana waxay ku jecel yihin inuu yahay macalin qashaasha oo qishta siinaya oo halaamiya oo wax alla waxay doonaan yeelaya oo qaanuunyahaan ahayn oon idaaradii la shaqaynaynin oo waxay doonaan ay ka samaysan karaan kaasay doonayaan marka ardayda waa la kala saaraya waxa la leeyahay matalan ardaygan wanaagsan ee qiimaha badani macalinka uu doonayo waa macalinka uu tacliinka faa'iidayo qaanuunka faa'iidayo yacni tawjiih iyo jahayn ka faa'iidanayo way macalinka waxa la yihahdaa keliya dhiga maaha macalinka keliya macalinku keliya dhiga maaha macalinku waana muwajih waxaa laga yaabaa kelmad aad ku hadashay ardayga maskaxdiisa inaanay ka bixin inta uu nool yihi kaa uu adiga kaa deliishado marka mashaakilaadka ugu badan ee la odhan karo macalin wuu la kulmay saaxaadka aan ku jirno deegaanadeena ama somalilan ha ahaado ama deegaanada kasteediyada kale ee soomaalidu degta ha ahaato waxyaabaha ugu badan ee la odhan karo macalinku wuu la kulmaa waa in tacliinta qaybo ka midihi ay ka hoos baxday haymanadii iyo ilaalintii wasaaradda ay ka hoos baxday oo macalinkii uu hal shaksi odhan karo orod iska tag hal shaksi odhan karo orod oo iska tag mujarad inuu cadhooday oo macalinkii qaanuun uu marayo iyo qaanuun u qorantoona ma jiro wax qaanuun iyo lawaayix macalinka u qoran oo uu ku xisaabtamayo kow iyo laba ah ma jiro oo isagii kala qabanaya ma jiro hal qof baa shaqaaleeyey hal qof buu u shaqeeyaa halkaa qofi hadduu cadhoodo albaabkaa ka bax buu leeyahy isagii markaa yani shaksi hal shaksi ku xidhan doonistiisu ku shaqeynaya ku shaqeynaya waxaa la garan karay ninkani muxuu ka raalli yahay baada garan karayn hal tusaale yar haddaan soo qaato anu aslan meel ma magacaabo laakiin waxaan isdhaahdaa uun malaa xigmadda in laga qaatay ku aboonta waxaan xasuusanayaa beri baan nin iskuol haystay baa wuxuu iga dhigtay waxa la yihahda fish director fish director waxa lumana kelima talyaaniya inay tahay waxa weeye waa shuuur dullaab oo kale mataaba shuuur dullaab oo kale ayuu iga dhigtay ardayda qaabilsan kadibna waa nin markii hore yani wuxuu u shaqayn jiray dowladii hore waliba qaybtan ciidamada iyo waxaa ayuu ahaa laakiin nin academica wuu ahaa dee markiu jaamacadahi waxaa gaadhay buu ku biiray dowladdaas iyo xaggaa laakiin markii burburadii yimaadeen tacliintii buu dib ugu soo noqday iskuul buu markaa ayuu ka maamulo noqday aniguna anigoo macalimiinta ka mid ahoo xuquuqda macalimiintu qaataan u qaata ayuu igu yidhi waxaad ii noqonaysaa shuuur dullaab waayahay baan ku yidhi aniguna waxaa sii war malaa hadba galaasaad galaysa iyo ardaydan hadbaad malaa waxba lagu qaataa inaad halkaa fadhidood jaraska la taagnaatood gambaleelka marba garaacdoo haa deetanaba kaaga futud baan isii waayo waan yeelaya soomaalina dee madax laga raaciy madax baaban u malayey inaan noqdayoo waaba kaaso haye kadibna isagu marka iskuulka gelinka dambe labadaan soo gelayna isagu marka uu iska soo seexdaayo wuxuu noo yimaadaa shanta iyo afarta iyo badhka iyo maruu intuu iska soo seexday uu soo tukaday oo casarkii ilaa akhiri daalik inoo yimaada maalin wixii odhanaya marka
أرضي كي ما دبل عدا وين الدبو عليزا ماشى ما دبل شر لوجو قمني وما حن كذا وهذا كلر كا وارنجي علي الله على إيه وحي أتكو إذا بلعت ويسكون سوما الباب كذي بقول كذي من وان علي يا دام الكسان لو كشقينا ياي وان علي يا حكنا وار نقطة وارادو كنا ميت بلعت يصير تامه وان كسر تيجي معنا سلا ويجا جح ما يو والله يي ميري يا دو ما ولي صوت طلاني نو ده عذر دار دي أرضي ده سأكون وار نقطة إلى أمر بلسي أو أرضي نقطة هي وين نقطة كذي منا مرك خارخذو حي ما دا أرضي دي يو جدار ده فردي ده يعني الدمع كجيرو إن بلسي دين دانو رجع قبى أما قاركود بلي حافظ دي حبا كنا قلنا إنها دوسي دي واحد نكتي إسكسي راعي الكوالد كودي واحد عنان تذكر بغيو بكسو يمد كسو الواري حافظ خبير إيه ومحقو راعي سنة دي هي ما مري أو سودي عيال كل شباب كنا قضية كل وذاك اللي يري سو كون بنان كدا سلمى وعيال كسيدا نشيخة بتاعي حق لها فصل كود هاديك تاني كاسان مالين تدم بي إلا ما كشتا يقول أنا أنت يقول يري عيال كم حد يجو جسي ما تدم سي ودي داي أنا كنا وحنا وريا بري سوق هذا يمكن قال أدنا بري هاكي من يمكن سوق يمكن بري هاكي سيدا سمرك برامج ما أنت تدم بهذا السوق قال أيو أرضيدي أيو أركا أيو دو قلاس كيلس لحفر يو دميت بل عاد سيتي ميدن سيتي بس لحفر يان سيدا وري كال بالشيخو في مين أنا خارجين فيش دكتور ما هو أنا خارج وماشوا ما جلاس بام سواء ميل ضد لقوش يري مواردي ما ماشوا يقول الله ما مع ودمام لو جلاس هذا واحد بلعد سيدنا محي مركزان واحد حسوس تاني بالقوي يري بال إنه نبالقوي يري قبل هذا قبل هذا كادي ده هلا عادي مركز كادي نيسو حق قبل هذا هو نسيج سنة نبر كنا هو دوين وقبل هذا نبر كذي نبر كنا هو دوين ده نبر كادين عدد ماشي كذا عضو هو جيت سنين حق نبر كنا عدد هو دوين تي أفرت جهازين تاما بكرس أنتو كرو كاجي بقول دول علماء قصتي معنا سام كده وار برنامج كده ده ودول علماء قصتي برنامج كده ودول علماء قصتي معناه وحوي معلن كمشاكل كايستا وحوي يوش قينا يا معلك حقوق دي سو من يعتمد يوش قطة جاية حدي يعني غرض كسوي إيمانية يعني واح برنامج حلقة كإيمانية واح كل الدول إن المنهج الله شقينا يسو أو قرآن كيسلة دوكمين تيسلة قوانين تيسلة أو قوانين قيبسنا له أو مالك تدسكول كتكت أمام ميدان كتعليم كتكت لودي بي هذا خريدي أتفهم إذا واحد خلط كوك جلي سيو واحد خلط كوك جلي واحد حق له واحد حق له إيه واحد كل دون نين ميل فرتيون حلق هذا بقرنين إن الله شقينا زو واحد كل سنة في أمريكا إن السجل رالي جلسة السجل إن رالي جلسة إن تجارته وين فهمت أورطة إذا أردت سقي فهمت محاور رالكي وبالتالي وحمان ترالكي يبري رالي مكان قندونا حمان ترالكي يعني بري رالي مكان قندونا سنين كمال مسي كلها الله يخلي ما مسي كلها الله يخلي إذا مرت وحنا نكرنا يدو يجرتو يعني قلة الأجرة أما يجرتو مشاري يراني أي جرتو يدو يجرتو وحنا لو يقال فروق الفردي أفكي الدوكمين تجاو هاي سيو أود تعليم يدو لي إن لجوك كلا أي لجوك كلا قيمة يا أني جرين مشاكل كوجدر إن نمبر ون كأوحوي هاي استق شقالة اللي يدا بربركا وإن لا شقين أيو قف عن شقذي جرينين تخصصنا أولهين فهم سنين إن لا شقين تاسوا نمبر ون نمبر كلا وحوي إلا بعض وحوي مقاصد تعليم تلقيه محيطه وجدد التعليم تلقيه وحوي إن لا صاروا جيل الغد دتكي بري ومدن هو جامين لها ومدن دتكي هو جامين لها إميكا إس جلاس مركاتبتو وحلقة يبقى جلاس كأنه مدحويني كده حجرو مدحويني بري مدحويني ومدن بري هو جامين لها بكجرا برلمان كي بكجرا محكمة دي بكجرا عدالة يعني واحد كجرا منطقة قرصور كي بكجرا واحد كجرا شيخ يدتك الدين تقول لي لها مفتقي بكجرا حدي مركا أمد الله صوصة رايا أي نقوم ويدو أمد برنامج كامل متشاه وحي نقوم إيسا إن أمد دي لها لها جيو سالم كسيني واحد عضي واحد دونا هنا قصة شاهو قصة ده سوحة وي يعني نين وضايا أيا إنا نوض علي أيو إنا نوض علي أو إسكولات يدي واحد نكتا أو يسوي وان يسوي وان يسرق له ولي جي سرق له ذو دويك للدوين هنا قرنا إنا ما ذيك صوت ضل عانو ألف لبا ألف سد حرف أفر ألف وحاسي قاتنا وساس سرق لكم نقطة قل كرنا إسكولات كي كبحانو مركز سامير الله سيم مريم مركز سرق لكم نقطة دوني أقوي هنا سوق ملا وحوا قل هذا أنت ميجي قال لك سوق ري ألف لبا سد عشان الإحساس سرق لكم نقطة كدي منا إنا نقول له
isaguna iskuulaadka orod lagu dhaafiyay ayuu marka meeru ka shaqeynayo inkan airport buu ka shaqeeyaa waa wax dhacay weeyaan u de magacyo gobolka haydi waxa san diidayna sheego laakiin wax dhacay weey inanu dhalay oo iskuulaadkii orod ku soo dhaafay oo tacliin jirin ayuu isaga oo odaygani airport ka haysta ayuu inankii ka kadibna odayguna waa kan inankuna waa kan odayguna nin waxna qora waxna aqriya cadaalad yaqaana garsoor garanaya nidaam garanaya ma hoos mana soo marin inankuna iskuulaadkii orod buu ku soo dhaafay oo odaygii buu yimid airport ku kala shaqeeya kadibna airport ku deemay markii hore uu shaqeynayay oo shaqaalihii airport ku way joogan laakiin qabqab buu ku soo jirsiyay kadibna wuxuu yiri shaqaalihii airport ka jago wuxuu ku yiri iska shaqeysay idinku sidiinu hore u shaqeysta laakiin inankaygaasi diyaaradii airport-ka ka duulaysaba lacag intaa lee ka siiya malaha lacag hal shaqsi nooligii hal qof nooligii oo kale ruux nooligii oo kale yacni diyaaraddu soo dadka kuma qaado nooli qof oo kale siiya diyaaraddiiba hal qof ku yeesho ama hal qof marka intuu u yeedho loo jaro tigirkiibu lacagtay soo ka qaadanaya ama lacagtiiba la siinaya marka diyaarad walba oo ka duulaysa airport-ka waa inuu lacagteeda qaataa sidaasuu shaqaalihii kula heshiiyey shaqaalina waa iska aqbaleen wax la samayn karaa ma jiro okay saa markay ahayd saasuu marka arrintu ahaa diyaarad aan waxiiba war ka haynin yaa iska duushay ninku qori buu haystaa adoo sida aabbihiibuu dee isu sargaalaynaya xabad buu qaatay diyaaraddii oo kacaysa yuu xabad ku riday meelaha kacdayba ilaahay qadartii dee ilaahay baa yacnii badbaadada lehe xabaddii diyaaraddii kumay dhaceen qoladii booliska ahaa ee joogtay waajibaadkoodii bay ka guteen ninkii way soo qabtay way xidhay kadibna qoladii mataqaanaa kiisaskii waxaa diyaarinaysay inankii qoraalay ka sameeyeen markhaatiyadii bay sameeyeen inuu ninkaasi diyaarad yacnii isagoo baad iyo kibir doonaya inuu diyaaraddii xabad ku riday laakiin ilaahay shaqaalihii iyo diyaaraddiiba rakaabkii diyaaraddiiba ilaahay badbaadiyey sidiibuu qoraalka usoo sameeyey maalinta muu yimid oo odaygu halays wuxuu leh fakan fakan halayskiisa weeye markaasuu yidhi ninkii kiiska diyaarinayo yuu yidhi wariye ka waran arrintii inankii maalinta la xabadda diyaaradda ku riday suu yidhi dee taliye waan soo diyaariyey suu yidhi barigu kor akhri isagoo xarafna ma akhrin yaqaano xarafna suu yidhi barigu kor akhri waxaad diyaarisay siday dee ahayd ee xaqiiqada ahayd buu inanku u qoray wuxuu yidhi hebel hebel oo diyaaraddii noocaasayda xilligaa airport ka duulaysay xabad si ula kaca ugu riday isagoo ka doonaya lacag baada laakiin ilaahay badbaadiyey nasiib wanaagga shacabkii iyo diyaaraddii toona aan waxba gaadhin suu yidhi fakin bal wuxuu qoray eeg waara qorin waxaa haye maxaan qoraa waar waxaan naga bedel oo maxaan sameeyaa inankaasoo diyaaraddii ka duulaysay airport-ka taariikhdu markay inta ahay isagoo doonaya dad ku soo yaacayoo diyaaradda inay fawdeeyaan doonaya xabad riday si ugu kala eriyo dadka diyaaraddana ugu badbaadiyo haasaa qor buu inankii wadciguna waa adag yahay mararka qaar waxaa jira xilliyada qaarkood ama idaaraadka qaarkood ama maamulada qaarkood waan iscasili baaba dembiya waan iscasilaya yaaba dembiya mar maalin baa nin meel xafiis ka shaqeynaya dhex geliyey ayaan ku yidhi maxaad xafiiska noocaasa uga shaqeynaysa maxaad xafiiska noocaasa uga shaqe maamulada meel ka mid a maxaad uga shaqeynaysa xafiiska noocaasa markaasuu yidhi wallahi dee saasay waara layga sare adigu ilahay wuxuu yihi calaykum anfusakum laa yadurukum adalla idaa tadaytum haddaad hanuuntaan ood naftiina idinku yacni naftiina unbaa idinka naftiina la guraaciyay calaykum anfusakum laa yadurukum adalla naftiina la idinraa aduu naftaada ka mas-uul tahay idan maxaad isu casili weyday baan ihi wuxuu yidhi iscasilaadaaba dembi ahayd haddaan xilliga xaaligaa idhaahdo anigu nidaamkan kan la shaqayn kari maayo waan iscasilaya oo shaqada waan ka tegayaa iyadaasaba dembiya oo laygu qabsan oo laygu dilaya khulaasadii inankii dee si uu yeeluu garan waayey wuxuu yidhi siduu odaygu u yeedhiyey buu qoray inankaasoo diyaaradda airport-ka ka duulaysay dad ku soo yaacay oo fawdaynayay xabad riday suu dadka ugu kala eriyo diyaaraddiina ku badbaadiyey sidii baa loo qaaday faylkii maxkamaddii baa la geeyey inanka waa lagu dallacsiiyey xalil geesi soo diyaaraddu may burburteen soo dhibaato may dhacdeen nin geesiya tahay khulaasadii marka waxa weeye hadday lunto tarbiyada saxda hadday lunto barbaarinta wanaagsani dadka soo baxaya waa dadka soo baxaya dadka sidaa u dhaqmaya weeye waxaana jira
أن دوني هنا شابه والد كرات كأي كريين أبد كمركي كرية سأل عن حلقة يا با واحد جرا قاعدة اللي يلا ما من عظيم إلا ووراء عذيبة نين عظيمه مجرو نين ويني مجرو نين الدون كمقع كوية شيء مجرو إلا ووراء عذيبة يعني قبر قيمة لا شيء مثلا حلقة شيء قبر دي هندة رضي الله عنه وارضاها وقبي أبو سفيان من حرب وقبر دي نشي معاوية وسفيان معاوية وسفيان رضي الله عنه وارضاه قبر داسوي وقبر صحابي هذا نشي إن صحابي ومعاوية وسفيان واي وحي تري ثكلتك إن لم تسد العرب والعجم أن كا قبلمو إلى أن كا قبلما أوذن إيبا كورن هدار عربي عجم به قامي ويو معاوية من أبي سفيان وحال إلي كان حليما شخصي آذو الدلقات بدن أيوها حكيما آذو حكمت بدن وحكمت بدن أو دلقات بدن أو حكمت بدن أو قعنفرا أو ضدك وحسيوها سلاسي السبب وحي النقطي إنه أفرت سنة مدح هذا يعني طبعاً سنة وحي مدح هذا حلي عثمان بن عفان برس أبوها أو شام أو لنبو برس أبوها طبعاً سنة وحي برس أبوها طبعاً سنة عمر بن خطاب أبوها إن يوقعها شام برس أب طبعاً سنة عثمان أبوها صلوات المها لبعت الناس كم مسلمين تحكمين أفرت كاس النضوض أيوم مدح هذا وحنا الأرنية يعني ما من عظيم قاعدة إلا ووراء عظيمة وحلمدها عبد الله بن الزبير وكلي عبد الله بن الزبير امه اسامه تابي بكر الصديق يعني ابدك وحيابها اللي دونيو ان يعني اما التربيه الراتب كو يلان كرتا شجاعتها كمدا اضيق قفك موقف كيسه صحدا كو ادغيبا كمدا يعني قفك موقف كيسه قفك انه هلاميد يادو قفك موق ونقول يا قيمه ما يمكن الشجاعه كشجاعه الله فسيريو باعتبار اللغه العربي شجاعه وحلي هذا شده القلب عند الباس marka dib kugu yimaadeenad go'aan qaadan karto yani eeg in gadaad aragtay inaad ninka iska xilin kareen oo dis dibto wa geesinimada qayb kamida laana marka aad eegto psychology ma talan imika ruuxi ruuxa istifaaci ee feerka duubtay nin la fiisu badbaadinaya kan is dibayna la fiisu badbaadinaya kan baxsadayna la fiisu badbaadinaya laakiin furaygu waa kan sasa ee covid iyo kabaha kala garan waaya ee khalkhalad bay كدبنا يعني أبد كإن شجاع هذا اللقب برباريو جيسيني ماذا اللقب برباريو إيه ذي الجيسيني ماذا هو الدل أهيد جيسيني ماذا هو الدل معها جيسيني حوي إن لبرو قوان أذيك قفني ما أذيك تسأل عن متولون تسأل عن دوني أنا كانوا سأل سبحانه حوي عبد الله بن الزبير عبد الله بن الزبير وحلا هذا أول كان أول أو كان أول مولود للمهاجرين بعد أن هاجروا إلى المدينة يعني غير مدينة مهاجرين يعني لبدي ديغان يسو يمد اما لبدي صحابه يسو رضوان الله عليهم اجمعين ومهاجرين انصار مهاجرين نينكي اوغو هور دشاي بوها يعني انن اما روح دشا او اوبدا او مدينه كو دشا او مهاجرين دالان عبد الله بن زبير با اوغو هوري بالي عبد الله بن زبير مركا غرو نبي محمد صلى الله عليه واله وسلم اسوغو عبد الله بن زبير 10 جير ياهي ايو نبي كو دنتي صلى الله عليه واله وسلم وفاتك رسولكو 10 جير عبد الله بن زبير أسماء أشي أسماء بنت أبي بكر الصديق واللي قوي قن ذات نطاقين نبي محمد صلى الله عليه وسلم يا أبو بكر الصديق رضي الله عنه وارضاه مركي سو عم بحيين هجرون يين أنت صحيح ذو ذي واحد كحل ذو يدو أي نحرك يدي أنت كلا جاي حري مرة ذي نحلا كحل نيد أي أنت مرة ذي يريد يدش كذا كحل نيد دواء كرب كنا سون كحل نجري مركو مع وساع تمر كنا دواء حلا نحر بي كقرضة هي كحل نام كحل نجرين كذي من التين أنت كلا جاي حري صحيح النبي قال ميت كحل صلى الله عليه وسلم صحيح أبيه ذا أبو بكر الصديق ما ميت كحل لا تري لا غيب عليه واحد عظيم قصة عجيبة سياس وحوي إن حلي دولة اليزيدية مركي هوريد ودكتها النبي محمد صلى الله عليه وسلم ايا يا دي يا اميركي يعني مدحوين المسلمين تدي رسولك النبي نبي محمد صلى الله عليه وسلم رسولك مركي وفادي او دي النبي جي لهيا حضر دي مامولك اي اسغا اها او رسولك صلى الله عليه وسلم مامولك اسغا اها رسولك مركي وصلوات الله والسلام عليه دي لهي اوفسدي ابي بكر با لو وريغي مامولكي ابي بكر يعني لبا سنه ميلها مركو جوغي وحير حدنا وحا لو وريغي مامولكي المسلمين تا عمر بن الخطاب ايا لو وري عمر مركو دنت حدنا وحا لو وريغي عثمان بن عفان رضي الله عنه وارضاه عثمان مركو انت هذا واحد لوغير علي بن ابي طالب رضي الله عنه وارضاه علي بن ابي طالب مركي ورنتي ولد دلي هذا النظام كو وري معاويه بن ابي سفيان رضي الله عنه يعني انا سوسر بوينيو احداثتي تحضيو دن اسك سو دافيا ان
مركي دمبي واحد عدي يزيد مركي ولوريجي ابن معاوية ضد بدن أو صحابة كميده كم يرالي نقنين ويزيد ابن معاوية ضد كان كرالي نقنين واحد كميدها عبد الله بن الزبير عبد الله بن الزبير كم يرالي نقن أنا يقول فسره إن سبب كون نقن وعيه تام فسره لكن كم يرالي نقن خلاص في حجاج ابن يوسف اللي يجري دور نمن كان دولة اللي يرادو دولة أموية شقاله إذا كميدها نين مضحه هو إذا ما ذي وحاس حكمناها أي الله صدر يعني مدة بير أن سلالة سيدات بلادي لوري يتمنها بين بيهيد أي مجال هذا مكج أدومي دش مكج أدومي عبد الله بن الزبيرنا مكيسة جاهز في مركب ما عن في دم بي أدو سيدات بلاد يتدري يتمنها بين مركو مجال هذا قطان سنة أي صباح دي دم صور رأي وحصور رأي حجاج بن يوسف حجاج بن يوسف حليلين عدوين أو عدوين أو جريدة يو هايو مركز الصور لواقي أيها الناس على ما تقتلون أنفسكم من خرج من عند ابن الزبير إلينا فهو آمن لكم عهد الله وميثاقه ورب هذه البنية لا حاجة لنا في دمائكم فالناس جميعا تسللوا إلى صفي حجاج مركز الصور لواقده محادث الدين إيسان لفي نوبابين إيسان بلن باندين قادرين نحبين يلين نكا إيه عبد الله بن الزبير كي مادة يعني نوي مادة وحنا يلمين ذاتكي مركز أمان وحي قبتين إنعي حجاج بن يوسف ما حنا اللي هذا يعني ضدك كل الصعدة هي ضدك عن كل الصعدة وحلك على قرطة قرط المشكلة ذي تماده حليها إذا جد الجد وانكشف الغبار ستعلم أحمار تحت رجليك عن فرس مركي رن ترن نقطه أرنست بابادو أيد أجاني سين الفرس سارنتي الدمير سارنتي يعني واحد جري وحلي آخر رخاء وحليها حلقة مرة خل عبي ينك صاحب كلها يا جير حلقة ما دي صاحب قال لكن مركي نبنط مركا مركو أركي عبد الله بن الزبير إني كبحين قرب كيس ذات كي فرع بناي مركو رجل جوجي يسوت تسيء دين قرب كيس تاجي أيوه هو يدي وتجي سنة كواحلة هذا عام الأول وحجر النبي محمد لقى جوجا صلى الله عليه وسلم أفرية تدبات سنة عبد الله بن الزبير هجر ذا كود يدي بنا شيء مركا وا أفرية تدبات جر سنة كا وين وين هذا هو يدي بعمر كنول وأصناع وتقريبا حدود بقول هذا هو يدي بالله تشهد وحن قطوصة يا شجاعة هو يدا إيام موقف كإنا تكو أتكاتو معناها إليه هو يدي بمركو التقوي حكور هو يو حان سمايا وحن كبق يايني إمثليان مثلين تحوي إن قفك السنك إيه لقاها إيه لقا جرى إنتو قفك الروح على الدلو حضنا السنك إيه لقاها إيه بشما إلا صورحهم إيه مثل على مثلين بالي رويني مثليان ما كبق يايني حان سمايا مركوي إن دلاء هاي مركا أسماء وحن كتير محاد حرمت اللي ما عرف خيسه وحجر خميس بان حرامه واحد تري ليس هذا ثيابه من يريد الموت قف جيري دون يقدر كيسه محجنت روح جيري ربا شد عليك سراويلك حتى لا تنكشف عورتك وعلم أن نشاط الله يضرها سوق بعد ذبحي والسراويل حري تري سيعني عورتها دو فيد من هذا عمرك قدمته يا وحنا أوقات النفك أرجع هديم اللي جورعه حركة كسيبة يضم حنون كمالي هديم اللي قدروا أما هكم مثليان أما تجاه كتير واحد دونان شد عليك سراويلك حتى لا تنكشف عورتك وعلم أن نشاط الله يضرها لا يضرها الصلخ بعد ذبحي يعني ومت على موقفك كل ما على موقفك هذا كل ما وفعلا سيديبو ده يسقو دجال لما يمرك دم اللقح بطي يسقو مرك قبي يقوله أسم هو يدي مرك عيد أنتو كوك قبي يو أسماء ويا أسماء الله تبكيني لم يبق إلا حسبي وديني وساري من قد لاثه يميني أسموي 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 هاي أينن إما باقي نقنن إلا نص إلا شرف تيدي هي الدين تيدي ما باقي إلي هي سيفك عن تيدي كلك تي يسقو له بنفتك بحلي وليبا حجاج من يسوه السلبية دو ميل بصورة دو كلا اللادية دو مركاسو كلا مركاسي أسماء يدو انطلع وقول سيدة عليه أي إنن كيدي حقي مصروب كايد يلا صورة انت اللي دليل اللادية بي كسي سعوتا مركاسي ليه داي أما أنا لهذا الفارسي أن يترجل أما أنا لهذا الفارسي أن يترجل دين كان فرسفول كي جيسي ميو فعلو يعني تحسس كأنه في قيد الحياة ما مات بعده سيدي إساقه النور أولي لما نبايو في كريسة يعني الدرين ويسجي سيني مجل حالا يا هذا إيك خوفكم يعني إنو تجليد إساقين يعني سيدي إساقه النور وكلا مركو هذا الكلام مغلي أيو حجاج أوي من إساقه كل جهاز جهاز سيا كاسو يا أم هو يو سيترلست أم لك هو يكوميه إنما أنا أم المطلوب
أمي المصلوب كالله سوري يروي ذي مركز إن ابنك الحد في بيت الله إلى آخر الآيات مركز سيتر مي نبي كان خمق لي صلى الله عليه وسلم وحد جري دون أمتي دجال ومبير أما الدجال كذاب ومبير أما الكذاب فقد عرفناه وأما المبير فلا أراه إلا أنت خلاص في مركز وحوي التربية المها إنجليزي نما لغو برباريو وحي كل هذا دور وين أو في عم بيكل هذا ما شاء الله سودو هذا لجان كات شركة تلسوم محمل وحي كود دياريسي أديق إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سوكالا قوالا هين وغوشي وإشا بليك تيدا أنتو سوقود لنايو هذا البقم هاجر اللي إيكو استعمال سوشيال ميديا كنا داوا ورركا عيارها إيو أونلاين جيميسكا هادبا محمل سوق الشقور جاجا حفيز كاجا إيو قوبتا هذا الشقو فضلا نقل السوحيدي نمبركا قابن 121